بالنسبة للجاهزية، إن شاء الله راح يكون كل المرافق اللي تابعة لاستضافة بطولة كأس الخليج راح تكون جاهزة. الآن احنا على مشارف أقل من أسبوعين تقريبا بإقامة البطولة. هناك مباراة تجريبية راح يكون البروفة النهائية حق ملعب المينا، وإن شاء الله ملعب النخلة راح يكون جاهز وملعب مميز وجميل جدا إن شاء الله بإذن الله. الملاعب الرئيسية والمرافقة للملاعب الفرعية الأخرى للتمارين راح يستلمونها الاتحاد العراقي لكرة القدم، ومن ثم استلامها من قبل الاتحاد الخليجي لإقامة البطولة عليها. احنا تكاتف الجميع ومحبة الجميع واهتمام الجمهور العراقي اللي راح إن شاء الله يساهم مساهمة كبيرة في إثراء الملاعب ومدرجات الملاعب، واللي نحن نطمح أن تكون أعلى نسبة حضور جماهيريا مثل ما صار في البطولة الأخيرة في كأس العالم اللي.